انیلہ یوسف ءِ کتاب گنجیں گوہر ءِ دیمدرائی دیوان مروچی ماں RCDC council ءَ برجم دارگ بیتگ ات۔ کتاب ءِ دیمدرائی دیوان ءَ بلوچی زبان ءِ لبزانت ڈاکٹر اے آر داد، RCDC council ءِ سرکماش خدابخش ہاشم، RCDC ءِ کارمستر ناصر رحیم سہرابی، ڈپٹی ایجوکیشن آفیسر وہاب مجید، ڈپٹی ایجوکیشن آفیسر فیمیل بلقیس سلیمان، جیوز گوادر ءِ آرگنائزر کے بی فراق، بلوچی زبان ءِ لچہ کار ءُ نبشتہ کار برکا بلوچ، گنجیں گوہر کتاب ءِ بلوچی ءَ ترینوک عارف محمود ءَ کتاب ءِ بابت ءَ وتی وتی ہیال درشان کنان ءَ گوشت، اے کتاب ءِ تہا انچیں زالبولانی کرد ءُ کسہ پیش کنگ بیتگ انت کہ آیاں چہ چاگرد ناآشنا بئیگ ءَ انت، بلے نوں اے کتاب ءِ سبب ءَ ہمے زالبول یات کنگ بنت۔ اے کتاب ءِ تہا انچیں زالبولانی کرد پیش دارگ بیتگ کہ آیاں جتا جتائیں تک ءُ پہناتاں کار کتگ۔ اے کتاب ءِ وانگ ءَ چہ دگہ زالبولاں ہم ہمت ءُ سکین رسیت۔ آیاں کتاب ءِ چاپ بئیگ ءَ انیلہ یوسف مبارکبادی داتگ۔ دیمدرائی دیوان ءَ کتاب ءِ نبشتہ کار انیلہ یوسف ءَ ہم وتی ہیال درشان کت انت۔ دیمدرائی دیوان ءِ جارچین بلوچی زبان ءِ لبزانت قدیر لقمان ات۔ دیوان ءَ بہر زوروکیں زالبولاں گوں گوادر سٹی نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ ماسی زیبل ایں، انچو کہ دگہ دریاورد فیمیل آں، ایشانی حوالہ ءِ سرا کہ گپ بیتگ، ایشی ءِ معلومات بازین ءَ مارا وت نہ بیتگ، بلے کتاب ءِ ذریعہ مارا معلومات بیتگ۔ ما امید کنیں کہ مئے گونڈیں چوکاں آؤکیں اے وتی کلچر ءَ گوادر ءِ کہ معلومات کہ بی، باز فائدہ بی۔ ما سمجھاں اے کتاب انیلہ ءَ چاپتا، اے مئے چاگرد ءِ ہما شیرزالانی ذکر اشی توکا استے کہ آیانی اشکنگ مئے واسطہ لازمی ایں۔ اے مارا دیما آرگ لوٹا اے کردار کہ باندا اے گونڈیں مئے نوکیں نسل، مئے گونڈیں چک بزاناں کہ مئے معاشرہ ءِ توکا اے وڑیں کردار بھی استے۔ اور ما لوٹیں کہ اشانی ذکر ہر مدام ہر کتابانی توکا بہ بی تاکہ ما وتی معاشرہ ءِ وتی چاگردی جنینانی بارہ ءَ بزانیں۔ انیلہ ءَ کہ منی اسٹوری اوں ایڈ کتا، من ویسے او وترا نہ سمجھا کہ آیاں کہ ایفرٹ کتا آیانی حسابا، لیکن ما وترا اعزاز سمجھا کہ آیا منی بھی یک گونڈے کنٹریبیوشن اشی توکا ایڈ کتا اور ہوپ فلی کہ جو نیوز گونڈو بیاں یا 10 سالی کڈز بک اشاں کہ اسٹڈی بکناں، اشاں بواناں، اشانی ذہنا بھی یک ہمے وڑے اثرات بیت کہ آ بھی وتی لائف ءَ دیما اسٹرگل کنگے اور روگے یک جو رجحان استے آ قائم و دائم بہ بی اور کسی محتاج مہ بی۔ کتاب جو استے بنگپ ہمدا چہ منا رستا کہ ما ہمے گوادر ءِ کار کنوکیں جنین ءَ بیاراں۔ ڈاکٹر و ماسٹر و پائلٹ، اشاں چہ علاوہ ہما جو ماہیگ بہا کن، ہما جو چلڑ بنائینی، ہما جو استی شیلانچ بہا کنتے، ما آیاں ہم چکانی دیما بیاراں کہ اے پیمیں طریقہ کار استاں، ادا چوشیں کار کنوک استیں۔ گڑا ہمدا چہ اے چیز اسٹارٹ بیتا اور ہمے قصہ من ہرچی ملان بیتگاں اور بازیں قصہ اشی توکا مسنگ ایں۔ اصلا کوانٹٹی من چارتا کہ چنچو منا کنگی ایں، من دامن کوالٹی چارتا، من چارتا کہ یک کارستے ضرور ہور بہ بی، یک ماہیگیرے ہور بہ بی، یک استیں روپک بنائینوکیں زالبولے ہور بہ بی، یک ٹرانسجینڈرے ہور بہ بی، یک استیں ٹیچرے ہور بہ بی، گڑا اے سجیں ہمے آئیڈیا جو استیں مختلف سنگتانی اور استادانی رہنمائی بدولت یک کتابی شکل ءَ اتکگاں۔